کجا روگا ئے؟ اجتماع۔ اجتماع روگا ئے؟ او۔ تو اجتماع روگا۔ اجتماع روگا ئے؟ ہاں۔ اجتماع کدی شروع بوتا تنا؟ مرچی۔ مرچی۔ چے ٹائم با شروع بی؟ عصر نماز بعد؟ ہاں۔ ہاں، اچھا۔ اے محمد حیات ایں، اے آصف ایں، اے مرچی روگا اَنت اجتماع ءَ۔ شما چاراں بے، ما شمارا پیش داراں با۔ بیا پاکیں اجتماع، اللہ ءِ رچاں رحمت، بیا پاکیں اجتماع، لوٹاں نہ بکاں پورا، اللہ ءِ برو راہ۔ الحمدللہ، گلیں گوشداروک ءُ چاروکاں، ما اجتماع ءِ سرا سر بوتگاں۔ شما گندگا ئے بلاہیں مچی۔ اے سیکلانی مچی بچارے، ماشاءاللہ، یک بلاہیں ٹوہیں سیکلانی مچی کہ ادا اوشتاتگ انت۔ مرچی اجتماع ءِ اولی روچ انت، 14 ستمبر انت۔ مرچی مردم پیداک انت، منی نزا اے سیکل، اے مردم انگہ کم انت۔ گندگانے کہ مردم کم کم پیداکیں، وتی جاگہانا گرگانا۔ اللہ ءِ نیکیں راہ ءِ توکا نیکیں اے اجتماع ءِ برکت ءِ واسطہ۔ بیا گلیں راج، شما چاراں بے، دیما روان ایں۔ پر تو کناں نصیحت چو پاکی مئے حضورا، حکمانی ببو پابند اللہ ءِ پاکیں ذات ءِ، گپاں بزور رسول ءِ پاکیں رب ءِ آیات ءِ۔ اے گلیں گلزمین پاک مبارک ترا، اے ہمے اجتماع پاک مبارک ترا، مئے کلات ءُ گلیں گوں ہوار تربتا، اے ہمے اجتماع۔ اتنے دوسرے آلات رکھے ہیں، یہ سب اللہ کی طرف سے ہیں اور یہ آلات ہمارے پاس دنیا میں آئے ہیں۔ اچھی اور بری تقدیر پر ہمارا اصلی بات یہ میں عرض کرنا چاہتا ہوں، وہ یہ ہے کہ ہم اے عبدالمجید ایں، اتکا اجتماع ءَ۔ السلام علیکم۔ موت کے بعد جب قبر میں چلے گئے تو پھر ہمیں دوبارہ زندہ کیا جائے گا۔ دوبارہ زندہ کب کیا جائے گا؟ سارے نظام کو اللہ ختم کریں گے۔ جس دن ختم کریں گے، بیا پاکیں اجتماع، اللہ ءِ رچاں رحمت، بیا پاکیں اجتماع، لوٹاں نہ بکاں پورا، اللہ ءِ برو راہ، لوٹاں نہ بکاں پورا، اللہ ءِ برو راہ۔ اے گلیں گلزمین پاک مبارک ترا، اے ہمے اجتماع پاک مبارک ترا، مئے کلات ءُ گلیں گوں ہوار۔ انچو گلیں راج، شما سرپد ئے کہ اجتماع ءِ سے روچ انت، 14 ستمبر، 15، 16 ستمبر ءِ سہب ءِ سرا دعا بیت ایں۔ شما اگاں اے چینل انگت سبسکرائب نہ کتہ، گڑا اے چینل ءَ شما سبسکرائب بکن ئے۔ پاکیں نبی ءِ وارث کایاں چہ دعا۔